اينداسين خيرپور مان خبر اوهان سان شيئر ڪنداسين. خيرپور ۾ زيادتي بعد بيدردي سان قتل ڪيل معصوم نينگر جي قتل ڪيس ۾ نامزد جوابدار کي عدالت ۾ پيش ڪيو ويو. عدالت جوابدارن کي 7 ڏينهن جي رمانڊ تي پوليس حوالي ڪري ڇڏيو. ٻٻرلوء ٿاڻي جي حد ۾ زيادتي بعد بيدردي سان قتل ڪيل معصوم نينگر ڪانها ڪمار جي قتل ڪيس نامزد ٻن جوابدار انعام شاهه ۽ مدثر مڱڻهار کي پوليس ۽ رينجرز جي سخت پهري هيٺ دهشتگردي ٽوڙ عدالت ۾ پيش ڪيو ويو. عدالت ٻنهي جوابدارن کي 7 ڏينهن جي رمانڊ تي پوليس جي حوالي ڪري ڇڏيو. پوليس عدالت کي جوابدارن جي 14 ڏينهن جي جسماني رمانڊ جي درخواست ڪئي. عدالت ڏنل درخواست رد ڪندي 7 ڏينهن جي جسماني رمانڊ تي پوليس حوالي ڪري ڇڏيو. واضح رهي ته جوابدار ٻٻرلوء جي دونهين واري علائقي جي رهواسي نينگر ڪانا ڪمار کي بدفعلي جو نشانو بڻائڻ بعد قتل ڪري سندس لاش هڪ بند ڪيل جڳهه ۾ لڪائي ڇڏيو هو. بريڪنگ نيوز اوهان سان خيرپور مان شيئر ڪيون پيا. خيرپور ۾ زيادتي بعد بيدردي سان قتل ڪيل معصوم نينگر جي قتل ڪيس ۾ نامزد جوابدارن کي عدالت ۾ پيش ڪيو ويو. عدالت جوابدارن کي 7 ڏينهن جي رمانڊ تي پوليس حوالي ڪري ڇڏيو آهي. آگاهه ڪيون پيا اوهان کي ٻٻرلوء ٿاڻي جي حد ۾ زيادتي بعد بيدردي سان قتل ڪيل معصوم نينگر ڪانا ڪمار جي قتل ڪيس نامزد ٻن جوابدار انعام شاهه ۽ مدثر مڱڻهار کي پوليس ۽ رينجرز جي سخت پهري هيٺ دهشتگردي ٽوڙ عدالت ۾ پيش ڪيو ويو. عدالت ٻنهي جوابدارن کي 7 ڏينهن جي رمانڊ تي پوليس حوالي ڪري ڇڏيو آهي. تفصيل معلوم ڪنداسين خيرپور مان علي اڪبر گوپانگ کان. جي علي اڪبر اپڊيٽ ڪجو. جي ٻٻرلوء ٿاڻي جي حد ۾ زيادتي بعد بي دردي سان قتل ڪيل معصوم نينگر ڪانا ڪمار جي قتل ڪيس ۾ نامزد ٻن جوابدارن انعام شاهه ۽ مدثر مڱڻهار کي پوليس ۽ رينجر جي سخت پهري هيٺ دهشتگردي ٽوڙ عدالت ۾ پيش ڪيو ويو. ان موقعي تي عدالت ٻنهي جوابدارن کي 7 ڏينهن جي جسماني رمانڊ تي ٻٻرلوء پوليس حوالي ڪري ڇڏيو. عدالت پوليس جوابدارن کي مئجسٽريٽ اڳيان اعترافي بيان رڪارڊ ڪرڻ جا پڻ حڪم جاري ڪيا. واضح رهي ته ٻٻرلوء پوليس پاران عدالت کي جوابدارن جي 14 ڏينهن جي جسماني رمانڊ جي درخواست ڪئي وئي. جوابدار ٻٻرلوء جي دونهين واري علائقي جي رهواسي نينگر سان بدفعلي بعد قتل ڪري سندس لاش کي هڪ بند ڪيل جڳهه ۾ لڪائي ڇڏيو ۽ هوڏانهن اعترافي بيان جيڪو هو اهو هن پاران ميڊيا کي ڏئي ڇڏيو. جي. مهرباني علي اڪبر گوپانگ تفصيل ڏيڻ جي لاء.